أدبان يدين كم هذا علينا يا ترتمياشة تاجر يا شجر صور يا شا نحن بصور دعدي أنا ير درام يا إنا ير عاجستين أدقع مع اللابتين أفقع الحرتين وحان كان يا الجنر عبد السمد مورالي يا صاحبي قوي سودوية لكن مورال كي جنر كولي ما مغلو أنا أقول سلام أنتين إجنيرك ما ترتميسا مس أنا ما ترتميسا. and كوسودو مستر عبد السمد الله جاك برتاي إن أتاي كقصلية أما مجالسته وين وحنا ذهال كنا جاك بلن قاضي إن أتك قريب قالك دانتو ترتنكا أو هنتا إيه ترتنكا قنية ده مركا إيه ولي بخورة ده إيه خورة ده عاو مركا وحنا ملاير ده إن أتك ترتمي دانتو خورة ده مس أو هنتا een aad baad ma santiin dhamaan dadweynaha ka soo qayb galay tartankan munaasabada lagu qabanayo ee lagu guubaabinayo suugaanta een barnaamij aad u fiican ee dhaqanka in ay dhalinyartu ku soo korto waayo haddaan arkayay ee gabayadan arkayay geeraradan arkayay dhaantadan arkayay jeeskan arkayay raabkan arkayay ee dhamaan ba aad buu wanaagsan waayo ee qaabka ay u ciyaarayeen run ahaantii kulli gabayga axmed budullo uu joogaayo deenu gabayamay hi moogtay ee madaxii dhaantadaaba jooga inkastoo aan u sheegay inuu dhaanta jeeyna ay noo qaadu marka ilaa hadaan ka sugeyno laayay een kulli gabaygu inta badan waxyaabo badan buu tilmaamay hadda qaabka qoraalka oo kale badawu dhigan yahay gabaygu hooyaalay ay hooyaasa la soo socday si hadda u sameeyeen waa si een استيب اما ان جران جروي لا اوسو دغه قف غب يا ياي اما او غبايغو هو يالاي هو يالاي بركو بلامو حدنا او جيددي عيد او يهي عيد غبيسا دبدنا وها او سوده سا او سوده تالو كل كتمو غب غبيا سو ماها وا حوي سدا دبو غبا لو قورتي وا حوي تايتل باجيرا اوبجكتيف سبيسيفيك سو ما سالا ما قورو سا سو غبايغو مركو ودغني ان هان كو سو نوقنا هدا برنامج كيني مجاجلدا يو kulay waxaanu malee goor dhaweydna wariya lama talayay oo halkan wariyaasha een waa runtooda waa runtii wariyaha laftiisa isku ekeysiyay oo waa sidii aanigu baan warka akhriyay halkan waa radio karamardo ay idin ka tagaysanayseen www.tin.in/bored هيدا الله دقال لنك حرارة دا ايا شاكتا اينا جزيرة دا بصودي حرارة باني كل فاتي تاسي اول لسو غاري شيحنا دا اسو جيرا تاجر رو آو وداي دا دير ايا بوريت با هاد با يدا او هيدا حرارة الله دقال لنتا اي تدكا او دستي تان دوين ايا دد وينا هنين او حدلي افايين او حدلي تدكا حرارة دا كل فاتي ايا وحالا شاكا اينا او آذي آذ لوغو سو دوي لكن جقلو ينجين فعند علاديك مقنيهن taasi oo uu sheegay inuu caafimaadkooda mirqaaneed isa soo taray waqtiga ka dambaysa niman dabeer jira ayaa la sheegay inay ku qabsadeen gargid maanta ay ku qabsadeen taasi oo lagaga hortagay wadafka wajaafka xawdka qaniinyada qanjirada haraatida hantisada habaarka budka daran dooriga u dhacaya dameeraha raadalka dhunta soo samay marka qaabka warku wariyuhu u sheegay waa saasuno oo war kala aday warkii caadiga soo maaha een khuuradu kulli dhowr buu qaybsantaa sida la sheegay khuuradu dhakhaatiirta ku takhasusay khuurada ee ama jarmalka wax ku soo bartay khuuradu waxay ka kacdaa saddex nooc baa la yiraahdaa mid waa sanka midna waa madaxa korkeega midna waa oo tatoonkeedu moogtay uu aadka u jiidmo kaasi waa ninka isagoo caroonaya seexday baa la yiri ka isagoo faraxday seexdayna ayer bay socota sawma adu noocyo badan ba qaybsanta en ninba waxa la yiri waa isagoo safar soo socday ba kibis uu gaajoonay ba la yiri kolka en xeerad weyn ba la soo dubay oo xeerad kibis ah ayaa la soo buuxiyay xeeradii marka ila qaba islaanta la yiri wala qaada dad ba isla qabta moqti marka xeerada la saarayo dhowr bay ahaayeen waa tan saacadda ku dhex gooda markay cunayaan maaragtay saacad baa kaga goodaa
جوجيا جوجيا ساعات باكو غوداي وها وهي ساعات باكو غا دخلميسا وهي كبيستا وينيديدا هلا جوجيو ادو سو وداي بنينكي مرتدو ها باي سلايين باليرو مركاسو لوكتو فوجكو يرو لوكتو مكو مرمي موكتاي الله لوك نو ديد بدل لوك نو كوغو مارا مارا هيسين يلا لوك نا جيرسو كدغاي وها دعاي ان اسلام با وها ليري وا ديبتا كو ديماتاي دیبت دیگر دیمتای شو اسلامت مرکز دیبت دیگر دیمتای این لقورامو آده حول لقال و لطعیال ربعی این دیبت دن دست دویم با مثالو دیبت دست دویی نه سیلت بلکه وای اسلامتی وح مرکز لسمیه لگریم وای لمر لغو دعیام چیره اسلامتی وح لی بسکو دیاریه یه برگر ایو یه دوست لوچی دیم بله I am sorry الله نحیس دب الله قرآن على جيجي الله قرآن ولا قال لي قرآن كده وايد تلوس عن وين مبسك دب قرآن نقرأ يو برجر يا كيك وهاجك ترتن كورت ودي بدن ترتن واحد كده بدن مشيره ترتن كشيء كده هذا نجرين هذا ترتن تو وحوي مركب تنبه هذا أما سبيتال جال بلقوا أرك نيمبا وترتن كابوس كتولن شري استجو كاب تلاسو كاب تولي كاب تولي يبا نيس أحب كي يمدو كيرنيو ترتم فیض بال سود چی مکت کل که آدیگون وادیگان حقوق بسکر لذهای واد اسبتالی نورشاد و اسبتالیه ما این تدو حنتل تلیس میشه سکتکت وقت تدو فکر کسی فی عنبورا قاتی اسلامی سونار کنی فردا یا واریاه برای اسکو عیاری محفرتی میشید مال آنو بادیگا دکته وحیز میشه نه دخک معنیگو ولی گیبوان فرتی میچری بود فرکوانی قانی آدیگو کد در عیسی و دیگر حس کیسی هكذا دعية سد أسرعي أيه وحول واحد وادو مكان فير كبديو وحنا قنطونا سبورت كبانا قبسنتونا صحافة هاي وريسنتونا يرتنيت كلاجو سوقريتونا وإنترنت كمكت يرتنيت كلاجو سوقريتونا إن أدو ماشى بأنا وحول وحنا قنطونا خطرة كل كاسة ترتنجو على سوقري أو ولا سدو إنجلي ولي ب إن قبل إسلام تا نين أي وحسكي هيم ب قلادة قرصور كهيد خاص نانا کوکو شیعه بهتره حدی مال دکتر نگو شیعه ناو کو آگوی حیو کو آگوی کرایی آدو سوگالون میش هست سوگالو وحید مرکا وحلا قاضن یا ترتن کانا بقول کن آبیر بال قاضن یعنی کی ترتن کبدیا حس کسی و کحیه یا آدو در عناوس و آماده و کبی حین دونا فرد که اسنا کاری حب کسی بس کس و آماده و سول بستی این اسگول بیسن وحی سمعی این والا ورزت مکوری سوری ایه ما دیار کرده ها وان دیار کرد سدحشان دیار کرده بیم مرخبالی کریز دیار پانها ویست که نیم وقته کار کنن و ما کسی ابتدای ویدو و ما کسی کرستی ویدو اما هدنا سکه بیحنتونه یه دنر درک ما که بیحنتونه اما هدنا معلتی اما هدنا لیت با فرد کتیمیت سدو سعودی بو سوچک سدو سو دیار کرده بی باشی که عمه لوس و کلیه نین حقویم با کسور باح اونا فیلم با کل کس سدی بو سقون نکی کسورا کویری وحی سلامه ایه وحی نکن دیادی یه لحیم بگو امینه وغيره يا مكتئب فات كي ورسي واقام هذا حضرك كله فتى حتى ثلابة دي ورسي واقع لغو طول قلم عليه دي واطول فدي دم مكتئب وين بالفنيس انت طول فدي ستي بالفنيس كل كاس الله تري كو لابا سد حدو حلا وضبا سقال بقولي سقالي سقال شن مكرفون بالقاتي كوني يا سيدات بقولي سيدات تني يا سيدات ناني كودنت إن يربو دقائق يا يسق بيتير ويسقتي آي يربو مركي دم بكاي كل كاس ودي بقرتي ونيمان كرسوريا شو سيد أحمد بدل يوفديو كلو أكتري وحيد ولا يا هيجو سيدني إنك وحقوه يبل سئون وتجا وحقوه دبر كده بيه بقول فكون هدي سيسو شن يتضغط بعد قاضو شن يصدق هذا يقول نك كله كله سيرجع عفوف ورهرا وسيسو دبوس يعني دبوس ما كده بعد لقط لفته هذا نقول لكم كده عاي مركو دول كده عاي بكعاي كل كاسة ليدي بوجي يسوع بس تيب كوريس لانس بوجي يسوع قادو أنتر ترمايا هل كان وحبان كواسي هل كان وحبان ليك كلاها مرکز سلول تیره کون سگال بقولیه محاي محاي تیره دل تیره نیاکول کاسویی میلیون هتا تیره نمک عیگا تو لقاق ساسه هایت و هرگاه کلی دیگر قواکی قبطی حفلت بهر به سبوچ آدمان قومیه ده ایتالیا دن سوگوی منیان قومیه ده او حکمی ده سیدامو ولایت آری کوفیچو کافا یم گامبلا تمبارو علابا گامو گوفا Kau dah mana tu dah lakukan itu mukti? Hai ye, saya itu sendiri ayat hai, oh tak
تحق حقن تسرسرن تحير حيرن تعاقن تأوت وذا تتعلق على تبغى حوض نم بدي نم بغير غير ولا يجي أو وذا غير غير لواتي لي وذا يمتى دمان تذكر أو دمر كيس مشي مادي واتي جو جوين لورد سي حفلة دي ولا دي أرجعوا بين مرتي دي بعد سود دويتي إن حريف أو أمر كا ميلا حكو قرر سود دوين تيسكون تودح بودي أيا قبادير أو دوفان أو مدحير أو إنت عس عس أو سرسران أو قاوان أو ناس كوكا دو كفريس أذك أذك نعم قبي كي دوبا أيا أليا بيسيد أيو جعلا دي قبادير اللي اسم أفقراني قبادير وح الله وح لسك أفقراني مجريني كان يتسدو قرب وضي ينبو بيسيد تنات كد يعتران موقت ويجبان تهي قيمة جبان وملاة الله بكونو ريالكو بحسد يعتر فضد من حنوسني سشيء بارنو بانو حاو بانو دورينا كم دعو سيدي وسعت هذا كل كتم ب مجعد وات السوق حي كبدي كبدي مركل السوق حي بليد هلا مهريو ودن كيدين الدي كل وح دي عن تح حفلة لقو ديارين لقرن ما يموي هذا لفائيو هذا وح بال لقو حفلة لقو دياري سو دنايت كبدي بليد بس شيخي بكو دي مجع عاجي بام بس إن قرر ربنا سيل لقو مهريو مجعدي با مجعدنا أذبور ديرايو ت مهلا لقو قبته ولا قرن وين magaagu sheekada markaas mamootira itohi karito odi a'udhu billahi minash shaytanir rajim ya haye bu sheekhu qor arayb ku qoray waliba mamootira itohi karito odi bu ilo qoray abahana pushamran chada eti bit a'udhu billahi minash shaytanir rajim awu gaana ba leedi shullu ka jamba هي إحدى ما كانت بقر واكني سي الله سي لو قرأ لنا أبها وحكود أوجا هو يد نوما يدي كرنا هي حمارن كر أضاي دوينو قعلا هنا ترى أوجا دي بدن تاي مكتئ كل كا قبر ديوال وحيد مركي تنب دي ما قعاقا بيقدر مزج عيسى بعشر نقطة إن بوك لو قرأ كمبيوتر لو قرأ كيف كذي به أدو آخر كي در يربو إي بي أي وطي يحتر تاي عن تدي بالاسكو أفكار ما مركي تنب سيدي بالاقو تري إذا كان لو قضى بدن بالاقة هدلايوت codka un ba kala duwan toonka un ba kala duwan inoo ka yaatoon ba jira nool xamee ina toon ba jira waxa samsung toonka ba jira mise toon ba jira marka waa toonka un ariyaa roofki direk lo sheeg jira somayn waxa jira mad garaysaa budada lagil gilinayaan ku gartay garaabada tuulan baan ku gartay gibida aad oodan baan ku gartay garaadka u yeedadan ku gartay waa facebook tay nama wiil guwa na wiil gaaban ba ku guursaday iyo magta marka waa budada laga gelgelinay ku gartay garaabada tuulo ma ku gartay garaadka oo yeeradan ku gartay waa intaas isku yeeray magtay sidii nalka adari nur badan in nimcay nurado kala tahay cadi dartid adaanka ayahayd magtay marka waxa la yidhi gab naag ba caana iibinaysay dhowr nin oo mirqaansay soo tukaan weyn oo caana haysatay disti weyn ba caana ku shubtaa caana geel caana ari caana lo saddex daba disti kale ku wada shubtay ilaa hal disti ku wada jiraan kolba nin bay caana geel madaysaa haa way u dartaan nin markaa mir qaasan ba jiray oo isagu intuu koobka loogu shubay ku hor cabayo daawanayoon inaan kala yimid caana ari wala laga yibi haa walaal caana hanu bay u dartaa distida waan iyagu waa sidii saddexdii caana ba halkan ay ka dartay distidan ka dartay way yaaban yahay kolka ilaa way kala xadhaa caana ari go dhexdu ku jiraa baan u maleen ka geel u cirif u yahay waa isla distida way qiyaastay kol kaasu inta soo yarkay ku wada walaal saddexdan distida ba saddexdii ba halkan bad ka dartay maxaad u jeedaa war oo oo ku dhanbay tir awriyo inta saagu shubtay bi ninki isagi ba yaabay oo fakaday le meel waa la wadeeyay ni waliba niyadiisa wuxuu ka dhigtay beed caano ni waliba niyadiisa wuxuu ka dhigtay beed waxa la yiri nin ba dhoofayay oo dibad u tagay ilka xanuunay dhowr iyo soddon jir uu ahaa dhaqtarkan de Yurub ba lageeyay dhaqtar maadaama computer daad iyo wax sheega jiro waa la baaray ilkihiiba computer la saaray ilkihiiba noqday 250 jir 250 jir ba ilkihii noqdeen ilkihiiba ka daaweynaaday isagii kolkaasi dhakhaatiirta ku wareerto milkii ugu gaabada sidataa ba leedi waa la rogrogay kolkii damashay uu ku qayili jiray oo kilometerkii qori jireen oo laba cimrigiisii way ka dheereysiyeen qayilkii marka aad iyo aad baad maasantiin dhaantadu way sii socon gabaygu sii socon heestu sii socon laa jadiiba ku haray injineer Cabdi Samad hadaan tusaale yar soo qaadano
إن عبد الله والله ضيع الله يضيعه معناها إن لا كذي سألت ورجع لو جذو كل وين فربنيه ديجان كوني أدبو وين هاي وح إنه كسب بلاونا شنيلة وين نجد الكاس ومرج أدبو فربنا إن مركز لقته أو كل كحجة لا تقول كل واحد واقيس التطبيق إن أي بمبض هيلين أي كعيارين ورا الله هو ما يدنه ربي لا هو واقون يقو أي باش يكو قرحة بوي تمر كاسو ميدك دحك عبر كو ين نقنا ين نخوينا ام وين ام من دول باو دعي اراو ترغا اللي قضاي ما هي وح يا كودي وربي له او طعنتي كل كا وين نغي هو سو سوني انا الى اوله موبايل كو تليفون كو يانو الى اوله waxa la yiri in odayba waxa la yiri marka wuxuu sameeyay mobile ba waxa la yiri kalumay mobilekii marka il shawr lacag bu ku ritay kolkaas uu yiri mobile ka toban riyal baan ku jabiyo uu ku riday moqti toban baan ku jabiyay anu ila olay oo maxaa ku geey fadulun he أبوي اللي حدن كي جوات أنا أحمد ويا حبت كبيسة كما دندمين وحكر لهم تالي صد الريال واللي حدن شيرين مكت توجا هذه لا تفق وتفق أو اللي وحنا ودين لها كودي ساعة بيوت الحميدة دي ساعة العيد من نولي كين بالي ليه بابو فوشن نولي كين توش شريف فوشن تهايو لوكي باكو حرن وحول باكو حرن وأني وانقادي أنك يا بهدو حتى رقم ده حكومة نقدان ويك عانو سولة يقف قاعد مو قده وفولون ويفول بابو إنتو بورك صور دايس روك روجي نيم قالوا بوركم بكرة حكي يقبر آير قده وفولون ما تشابو عدنا حمل نقط إن حميدة دي ساعة دلائد بان ولا لأن هي ما دني قرني ساعة دلوك تكو حلين جرت ليد ساعة بيك شرهه كل كاسة واحد عاير waxa la yiraahdaa qoys badan intay qoysay habeenkii dhimatay show ila intay qoys badan qoysay naftu ka baxday uma loo deewaha tahsiiba abuurti la fariistay ninku halkan ka calaalaya ahay ah xamiid ha dhimatay sarciiga qasaara igaga daran bal waxay qoyska isagu wuxuu oo yaa qoyskan qasaar yaa dubi bulay bal yaa dubi waa kanay bal joogay meel xal iska deysaday guys وين soo socodnay way inagii soo maray xaga iyo fiiq soo maray arbaad luli arbaad digi arbaad amin ka tanbi qaadi way inagii xaga hadana weecanay inankii timaha weynaade inankii shaar gacsa dadar talabada kali qaayi وبت شيء قدون شيء، and وين نجح هذا الصوب نواريا، يقول لي بليه ده غاز كي بايو كايو، يا هرسومات كرن، هرت إله النب إله بين دي لاية ده دوني دم حاصل، تذكرنا ده وبدني، هذا سيطر تركاية ده ده كارو ده قاتن ده مسكح تقول ده كامي، يا هرت دين تبير انت دور كتالين ده بدر بكاية دي، مركا حال كان واحد كجرا فورة راني شاني وشارك، كل كا هاتنا هالكينو سيم مررت أحمد بدل بق نودي باور كتير والكوداي أن سيس عنوات سيد هذا عدن وحين أقعد من حاجة هي اللي بان سومين وحين نري بشار مركات كعيس هاي كعيس وانس لك عينا وانس راعينا هاد هاي كت تجي وانس راعينا بي مكتا وكوتا وأنا سراعي نامر كاتجي سو وأنا سراعي ناي هاي كاتجي بشار كعد مركات كعيس هاي كعيس وأنا سلك عين ناي وح كلو شري حق أي واحد صوم الربع هيت أنا أمير لو حد صوم معها أنا أمير لو صام رام ساج كان جد ثلاث ساموري ماي ويداقي وإلا يقلا فصومين ليسن هاي قندراس بداي أيور صوم nin oo weyn oo odi ah oo duqayso fiiq baqar lafeed xagaa u dhaaf waxaynu maray xagaa iyo afdheer baan tagnay soo ma waxa la yidhi dibu curashadii afdheer markii lagu qoray shaw shiniila nin shiniila lagu qoray
أفدر هدل بوكالي عن تطلب ذي وفريستي عن تدي مركو عن أي أيونك مطلب كاتل يمدو دعان ما كوكو ترابيدي شو دعان حكى أنا وحياه بوك تي يحب اللوج يقنو قاسون قاعي كل قاسو وهر حلو وهر دعام مركو وايس فهن لأنتي وحل يدي إنه كلون وحل يدي وح كلومي ويل بكا لابو ملا تهريبتي وحبك الرعي كل قاسو يدي وحكو حدا يه ليبيا كل قاسو الله شيء قاضي كل قاسو يدي حرق ده هذا الكية كلون أفكا لقى غروبير كلون قوحن بمودي مركا مكتاي كلون أفكا لقى غرولي ميل حقا سوى حجرت بودتك تولى وحجرت بودتك اللي قوي بيه بودك واروا صدق وابي صدق وابي صدق وابي اروا صدق ان حي صدق ان حي واريا وسلو حيسنا بودد يرو غاغابن كو قلوخا كو دير كو غابن دور بود او نوو رغ بود ايبن يدركيسا واروا صدق وابي صدق ابي صدق ابي صدق ابي واه ليه مغتاي ان انجينير احمد واد كوما سنتahay وقتيغا او كا دماداي حقيقه وحان كوليهي ما اد غدبن واد سكفرسن كرتا ان ان غدبو ما ايمن